توڑا ظالما ظلم سوائے کیتے، ہوں عشق نے بار سجائے کیتے۔ واہ، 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 چاچا۔ ایندی ظفر پوزیشن فرسٹ آئی ہے، ہیں سانگ دے پرچے طے کیتے۔ واہ۔ ہیں سانگ دے پرچے طے کیتے، واہ۔ توڑا جو امت وفا نہیں کیتا، قرآن لب توں جدا نہیں کیتا، حسین اوہے ظفر نمازی، جیں ہک وی سجدہ قضا نہیں کیتا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہووے جو حق تے او اچا ہوندے، ہمیشہ باطل تاں لچا ہوندے۔ حسین نوک ثنا تے ݙس ڳئے ظفر، جو جیتے او اچا ہوندے۔ واہ، واہ، نوک ثنا۔ جہنم وی گرمی دے شعلے ݙکھیسی، گرم ہواواں دے جھولے ݙکھیسی۔ اصغر دے قاتل ظفر کیویں بچسن، زہرا جݙاں ونڄ تے چولے ݙکھیسی۔ نہیں بچ سڳدے، نہیں بچ سڳدے۔ مٹھے محمد دا نور العین ہے، جناب زہرا دے دل دا چین ہے، جو موت کولوں ظفر نی ݙریا، فقط ہوں ہستی دا ناں حسین۔ سچ ہے، سچ ہے، سچ ہے۔ رضا دا بݨ تے خلاصہ رہ ڳئے، وفا دا سید خلاصہ رہ ڳئے۔ حسین بیعت ظفر نی کیتی، ترے ݙینہہ توڑے جو پیاسا رہ ڳئے۔ سبحان۔ واہ چاچا، واہ۔ حسین سارا تسلا کر ڳئے۔ واہ۔ حسین سارا تسلا کر ڳئے، مسافتیں کوں سولا کر ڳئے۔ ازل دی اجڑی زمین اتے قدم جو رکھے معلیٰ کر ڳئے۔ واہ، واہ، واہ۔ قدم جو رکھیس معلیٰ کر ڳئے۔ واہ، واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ خوب ہے۔ حسین صبر و رضا دا پیکر، حسین زہرا دی رب توں مانگ۔ واہ۔ یزید جور و جفا دا پیکر، بدتر پلید نانگ۔ یزید حرم نبی دا دشمن، جیں کر ݙتی ہئی بند بانگ۔ خدا انہیں توں ضرور پچھݨے، جنہاں ابن علی کوں لکھے کانگ۔ حسین سانگاں تے چڑھ تے ظفر، جے کر الاݨے تاں دین سانگ۔ واہ۔ واہ، واہ۔ ہر سانگ سوار دا نعرہ ہا، مت سمجھو ظالم ہار دے وچ۔ ہا سر معصوم دا سانگ اتے، جیویں خار ہوندن گلفام دے وچ۔ ونڄ زہرا جانی پیش کیتس، بد مست وکاؤ دام دے وچ۔ ہا لڳدا ظفر علی سئیں ہن، جݙاں خطبہ پڑھیس شام دے وچ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سادات تے رحم کرم ݙیکھو، منگی ہور معافی آپ کیتے۔ جیڑھا ظلم تشدد کربل تھئے، ہا کافی او کوہ قاف کیتے۔ متاں نازک جسم وچ پتھر چبھے، کہیں رات دا مقتل صاف کیتے۔ جݙاں سانگ تے ظفر قرآن پڑھے، خود عشق نے ہن طواف کیتے۔ سبحان اللہ۔ واہ جی واہ، خوب ہے۔ ہتھ آیا دین شرابیاں دے۔ واہ۔ ہتھ آیا دین شرابیاں دے، اٹھیا درد حسین دے سینے۔ واہ۔ تہوں کربل والے باندے وچ کیتا سودا لال علی نے۔ آ واری واری پیش کیتے شاہ نبوی لال نگینے۔ ادھ دین سفیر شبیر بچائے، ادھ سیݨ بتول دی دھی۔ سبحان اللہ۔ واہ بھائی واہ۔ واہ چاچا واہ، واہ چاچا واہ۔ واہ بھائی واہ۔ شبیر کر خلیل دا قرض ادا ݙتے، کربل دی ریگ زل کوں جنت بݨا ݙتے۔ واہ۔ حجت مٹاوݨی ہئی اصغر کوں چا تے ڳئے، ظالم نے تیر مار کے تریہہ کوں بجھا ݙتے۔ واہ۔ برچھی کڈھݨ دے وقت آ صغریٰ دا خط ڳیا۔ واہ۔ پلو ٻدھݨ والی کوں ویرݨ تیں بھلا ݙتے۔ واہ۔ سبحان اللہ۔ مہدی نصیب کائنی نہ قاسم دی جنگ چڑھی۔ بنری کوں چݨ کے لاش دے ٹکڑے ݙکھا ݙتے۔ واہ۔ واہ۔ واہ، بنری۔ دھرتی ٻلے پتھر ݙرے جیندی آواز توں۔ عباس ونڄ فرات تے بازو کٹا ݙتے۔ واہ۔ چمدے جیندے حلقوم کوں خیر الانام ہن۔ واہ۔ شمر لعین ہوں ڳل تے خنجر چلا ݙتے۔ واہ۔ ٹنگ ݙیو سانگ تے سراں کوں ظالم دا تھئے امر۔ واہ۔ سانگاں تے چڑھ قرآن پڑھ سیداں سݨا ݙتے۔ واہ۔ مظلومۂ کربل دا خطبہ کجھ ایں ہا دل فگار، جناب زینب ایوان باب دے کندرے ہلا ݙتے۔ واہ۔ یزید سوچا جو جھک ویسی ظلمت کوں ݙیکھ تے۔ یزید سوچا۔ یزید سوچا جو جھک ویسی ظلمت کوں ݙیکھ تے، حسین ظفر مر کراہیں جیوݨ سکھا ݙتے۔ واہ۔ امام عالی مقام دے حضور نذرانہ عقیدت سرکار قبول کریسن۔ بہت بڑا ہݨ، کیونکہ رات رہی ڳالھ۔ ہک وار ول سانول پنل۔ ہک وار ول سانول۔ ہک وار ول سانول پنل، جند جیویں کیچ دا خان ہاں۔ واہ۔ پل پل قاصد گھل گھل ڳل ڳیوم، نہ آئی ولدی ہانہ۔ جل جل تھل وچ تانگھاں ول ول، سانگے جوڑ سکانہ۔ اے رب دا ناں آزاد میݙا، چن کانویں کرن چوݙانہ۔ واہ واہ، سبحان اللہ۔ میں بچپن توں بدبخت ہم۔ میں بچپن توں بدبخت ہم، سکھ ڄمدیوں رخ بدلئی ڳن۔ آ درداں وچ ملبوس تھیاں، ݙکھ غم دا تاج پوئی ڳن۔ تیݙے غم دی موسم گزر ڳئی، کل جوسی پھال ݙسئی ڳن۔ آزاد لکیراں ݙنگیاں ہن، نعت خواں ہن۔ ہاں، وہ نعت والا پڑھو۔ اختیار احمد ہن۔ مختیار احمد۔ راؤ اختیار۔ راؤ۔ آخر تے ہک بار سرکار امام عالی دے مقام دے اتے۔ ہݨ یکدم سرخ اندھاری پئی۔ ہݨ یکدم سرخ اندھاری پئی۔ جݙاں چٹک تے آئیاں چھریاں، وچ مقتل عقل معطل تھئے، رنگ بدل ڳئے سرپریاں۔ چا ہر مقتول نے کروٹ بدلی، تعظیم کوں لاشاں سریاں، کوہ طور توں دھڑ آزاد آئی۔ اتے لکھو سر، انہاں دے بعد۔